Let's practice English sentences together. موقعو ملندي ئي مان توسان ملندس يا توهان هن سنڌي جملي کي ائين به چئي سگهو ٿا، جيئن ئي مون کي موقعو ملندو مان توسان ملندس. I will meet you as soon as I get a chance. هو جلد ئي پيءُ ٿيڻ وارو آهي. He is soon to be a father. مان سردي برداشت نٿو ڪري سگهان ۽ فيميل ائين چوندي، مان سردي برداشت نٿي ڪري سگهان. I can't stand the cold. مان هن وقت تڪڙ ۾ ڪو به فيصلو نه ٿو ڪري سگهان ۽ فيميل ائين چوندي، مان هن وقت تڪڙ ۾ ڪو به فيصلو نه ٿي ڪري سگهان. I can't make a decision on the spur of the moment. مون کي نوڪري لاء درخواست ڏيڻ کان اڳ پنهنجو ريزيومي اپڊيٽ ڪرڻو آهي. I need to update my resume before applying for a job. اسان کي هميشه مشڪل وقتن ۾ هڪ ٻئي جو ساٿ ڏيڻ گهرجي. We should always support each other in difficult times. ڪٿي ائين نه ٿئي جو راز فاش ٿي وڃي. Lest the secret gets revealed. هن کي پچائڻ کان سواء ٻيو ڪجهه به نه ٿو اچي. She knows nothing but cooking. مون کي حيرت ٿي ته هن ڪمري کي ڪيتري سهڻي نموني سان سينگاريو هو. I was amazed by how beautifully she decorated the room. مان پنهنجي گذريل تجربن مان گهڻو ڪجهه سکيو آهي. I have learned a lot from my past experiences. هو توکان وڌيڪ امير آهي. He is richer than you. مان گاڏي هلائڻ بدران هلڻ کي ترجيح ڏيان ٿو ۽ فيميل هيئن چوندي، مان گاڏي هلائڻ بدران هلڻ کي ترجيح ڏيان ٿي. I prefer walking instead of driving. جيڪڏهن مان نه آيو هجان ها ته ڇا ٿئي ها ۽ فيميل هيئن چوندي، جيڪڏهن مان نه آئي هجان ها ته ڇا ٿئي ها. What if I had not come.